حاضر ٹنڈو محمد خان میں رت برادری کے مانو نا انصافی خلاف احتجاج کردے انصاف جو مطالبہ کیا ہے ان حوالے سے رسوتا حفیظ میں مہنجی یہ رپورٹ ناظرین اج ٹنڈو محمد خان پریس کلب ساموں رند برادری کچھ ڈی پہ میران سٹی میں رہن تھا ان کے گھر کے باہ ڈنی ہوئی ہے کوڑ الزام ہنی ان سے کوڑی ایف آئی آر کرائی ویئن اج وہ مظاہروں پہ کن انتظامیہ کا گھر تھا کن تو مہربانی کرے اسان جی وائر کئی وجے ہکڑو کم وارو ای ہوا ماں مران تھی بے واہ مرس نہ ہے یہ ای ہوا تھا کہ کرے تو نہ کو ظلم مجھے بھا کیا تو عدالت کر ماں کے کہ تو کہ دا دیا تھی اسا سا ظلم چاچا جو چھوکرا قدیر ای ہو مام درے میں سب ظلم کرے گھر کے باہ دینا پان اسا جی متھ ای ظلم کیا ہانی سب بدھن تا غریب وزیر عالم جج امیر کل سب بدھن تھا اسا وچار ہیں غریب ہیں چا کر مسکین جی نالو دین وا ہن اسا چا کر ننڈا باہر سب یہ بیٹھا ہیں پلاٹ مون جو سمجھے تو اٹھائے دنو بیٹھا مہینوں بھائی تے بیٹھا وری پھڑو کرے مثال گھر کے ساڑے راتی رات مثال ٹپڑ کھنی ہلیا ہے سمجھے تو اے اسا جے چھوکرن جے مسوں کیس کیو او اپیل کندو سمجھے تو مون جو فراز ہے ایس پی ڈی ایس پی اعلیٰ وزیر تانی مثال او فراز کندو اسائیں کوڑی ایف آئی آر کٹی ہوئی ہے بھائی گھر کے پہ پان ڈن وی اسائیں گھر بھی اسائیں پلاٹ بھی اسائیں میران سٹی رش دانمند فارم آرو انہیں دے ویارے بھی اساں چاچو وٹھی آیو تو وری گھر کے بھائی پان ڈن انہیں میں اسائیں کچھ سامان پیا وہ بھی ساڑھے ایڈن وری ایف آئی آر اساں دے کٹی دن پر ماں ناانصافی ہے جو کو بے گناہ اساں کے منا گھر پنج ساڑھے اساں تے ایف آئی آر کوڑو کرائے ویو پولیس کوڑو کیس اساں تے کرائے ویو ناظرین تمام مظاہرہ کندڑ رند برادری کے مانن جا وچار بدھا کیمرامین ستین علی میمن سا گڈ عبدالحفیظ میمن میران ٹی وی نیوز ٹنڈو محمد خان